আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ। সম্মানিত সুধী, আমি আপনাদের সামনেই আজকে পবিত্র ঈদুল আজহা নামাজের প্রথম খুতবাটা তেলাওয়াত করে শোনাবো। এর কারণ হচ্ছে, মাঝে মধ্যে যখন আমি ইন্টারনেটে ব্রাউজ করি, খুতবাটা চার্জ দিলে খুতবাটা আমি পাইনি, কেউ তেলাওয়াত করে ছাড়েনি। এই জন্য আমার চিন্তা হলো এই খুতবাটা আমি তেলাওয়াত করে ছাড়বো। তো ইনশাল্লাহ আমি শুরু করছি। আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, লা ইলাহা ইল্লাল্লাহু ওয়াল্লাহু আকবার, আল্লাহু আকবার, ওয়ালিল্লাহিল হামদ। আলহামদুলিল্লাহিল মুতাওয়াহহিদি বিল আযমাতি ওয়াল জালাল ওয়াল মুতাকাদ্দিস বিল হুসনি ওয়াল জামাল। وهو الذي خالق لجميع الشيء والأمر بيده مفاتيح الدهر فتبارك الله رب العالمين. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر، ولله الحمد. سبحان من أوجف صلاة العيد على كفة المؤمنين بين الكائنات وحرم عليهم الصوم في 5 أيام، يوم عيد الأضحية و3 أيام بعده متتاليات، ويوم الفطر ضيافة من عنده للمسلمين والمسلمات. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر، ولله الحمد. سبحان من سبح له السماوات السبع والأرضون السبع والعرش العظيم والكعبة الحسناء والركن والحطيم والزمزم والملتزم ومقام إبراهيم. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر، ولله الحمد. سبحان من تقدس ذاته عن التشبيه والتمثيل. سبحان من تنزه صفاته عن التغيير والتبديل. سبحان من تعطف على البرايا بالكرم والجود وتكفل بأرزاق العباد لأنه الملك المعبود. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر، ولله الحمد. أوصيكم أيها الناس اعلموا أن الله تعالى فرض عليكم الحج بشرط الاستطاعة وأوحب الأضحية لطفا وكرمة فاجعلوها براقا ومطية ليوم الحسرة والندامة. روي عن زيد بن أرقم رضي الله تعالى عنه قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم: ما هذه الأضاحي؟ قال: سنة أبيكم إبراهيم. قال: فما لنا فيها يا رسول الله صلى الله عليه وسلم؟ قال: بكل شعرة حسنة سمنوا ضحاياكم فإنها على صراط مطاياكم، ولا تذبحوا عجفاء ولا عرجاء ولا عوراء ولا مقطوعة الأذن ولو واحدة، فعن كل واحد منكم شاة سواء كانت ذكرا أو أنثى أو سبع البقرة أو الإبل. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر، ولله الحمد.
وكبروا عقيب الصلاة المفروضة عن فجر عرفة إلى عصر الثالث من أيام التشريق بارك الله لنا ولكم في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم بسم الله الرحمن الرحيم رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين وبشرناه بإسحاق نبيا من الصالحين এই হলো পবিত্র ঈদ উল আজহা নামাজের প্রথম খুতবা। সানি খুতবা আমরা জুমায় যেটা পড়ি সেটা পড়লেও চলবে। এই খুতবাটা আমি নেটে চার্জ করে পাইনি, যার কারণে আমি তেলাওয়াত করে শুনিয়ে দিলাম। যদি ভুল ভ্রান্তি হয়ে থাকে কমেন্টে আপনারা ভুলটা শুধরিয়ে দিবেন, আমি সংশোধন হওয়ার চেষ্টা করব ইনশাআল্লাহ। আজকের জন্য এখানেই সমাপ্ত করছি। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ। فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين وبشرناه بإسحاق نبيا من الصالحين এই হলো পবিত্র ঈদ উল আজহা নামাজের প্রথম খুতবা। সানি খুতবা আমরা জুমায় যেটা পড়ি সেটা পড়লেও চলবে। এই খুতবাটা আমি নেটে চার্জ করে পাইনি, যার কারণে আমি তেলাওয়াত করে শুনিয়ে দিলাম। যদি ভুল ভ্রান্তি হয়ে থাকে কমেন্টে আপনারা ভুলটা শুধরিয়ে দিবেন, আমি সংশোধন হওয়ার চেষ্টা করব ইনশাআল্লাহ। আজকের জন্য এখানেই সমাপ্ত করছি। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ।